و حدیث باز ہستاں وضو ءِ حوالہ ءَ، و چونکہ امام بخاری رحمۃ اللہ علیہ ای بابانی تہا مئے بحث و دیوان جاری ہیں۔ گڑا ادا اے باب ہیں کہ لا تقبل صلاة بغیر طهور۔ ہرچون مخلص بہ بی مردم، بلے بغیر پاکی و پاکیزگی اللہ رب العزت آئی نماز قبول نہ کن۔ پاکیزگی پہ آپا انت و پہ ہاکا انت۔ اگر آپ ہست و موجود انت و انسان ءَ را دسترس آئیں آپ، آئی دست آپا رسی، و باید انت کہ پہ آپ وتا پاک و پاکیزہ بکنت و نوں پہ نمازا دیم چہ ببی۔ و اگر آپ آئی گورا حال و بود نیست و نرسیتی، گڑا تیمم، فتیمموا صعیدا طیبا، پاکیں ہاکے بزور و بجن و دست و دیما وتیاں چہ ہمے ہاکا بلگش۔ تئی تیمم، و پدا تیمم ہمدا کہ انسان ءِ دزنماز و وضو ءِ بدل ءَ، ہمے پیما اگر کسی ءَ را غسل فرضیں سرائن و آپی دست نہ کپی، ہمے تیمم آئی غسل ءِ جاہا ہم پورا کن۔ سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ فرمان کن کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا تقبل صلاة من احدث حتى يتوضأ۔ کسی کہ بے وضو بوت، یعنی آئی سر ہنچیں حالتے گوست کہ چہ اے سبب آئی دزنماز شت و پرشت و گار بوت، گڑا اے مردم نماز قبول نہ بیت کہ دزنمازی نہ گپت۔ پہ نماز خاطر آرا دزنماز گرگی انت، باید انت کہ وضو بکن۔ گڑا یک یمنی مردمے کہ دیوان نشت، آئی ہمے جست کو کہ حدث معنی چی ہیں یا رسول اللہ؟ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو ہما گوات و آوازی کہ چہ انسان وجود در کایا، چہ جہلا، ہمے چیز نام بے وضوی۔ و کسے کہ اے حالتی تہا گرفتار بوت، گڑا آئی نماز نہ بیت تا وقتی کہ مروت و وضوی و دست نمازی مگی۔ و ادا نوں مارا ہمے ثبوت و ہمے حکم رست انت کہ لا تقبل صلاة بغیر طهور۔ اے کلیں اے موضوع و بنگپ ءِ توامیں حدیثانا حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ وتی ہمے بنگپ ءِ تہا آورت و نز آورت و بندی کرت کہ لا تقبل صلاة بغیر طهور، بغیر پاکیزگیا، بغیر دزنمازا نماز قبول نبی۔ یعنی اگر کسی بے وضو بوتا، و وضو، و اگر کسی جنب بوتا، گڑا غسل، و پہ وضو و غسل دوئیں شرط و شرائطاں اگر آپ نیست و مردم دست آپ رست نہ کن، گڑا تیمم۔ و تیمم ہم وتی یک بلاہیں بحثے۔